الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. وقال النبي صلى الله عليه وسلم: صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة التي بعده. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مار شمار جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائیں۔ دعا بکنت کہ اللہ تعالی ہر وقت مارا نیکی کارانی توفیق نصیب فرمانی، کوشت، آمین۔ عزیزان گرامی، ذی الحجہ ماہ روان دوان انت، مروچی 5 ذی الحج انت۔ اور اے سال الحمدللہ ہر جاگہ یکیں تاریخ و عید یکیں روچا کپگا انت۔ تو بہرحال اے جو روچ انو گوزگا انت، اے بلائیں عالی شانیں روچ انت، سکیں بلائیں روچ انت۔ انو یک روچ یکے منا مسئلہ جستا انت کہ ما اے روچانی توکا روچگ بباں، اگاں نہ اے روچگ زگریانی واسطہ انت۔ عجیب یعنی جست کرت۔ من گو زگری وا مطلب شے کہ 1000 سال بعد، سن 977 آتکا و سن 1000 ہجری ہمے ٹیم بہ ایشانی پیدائش۔ اے وا اے گپ وا 1000 سال ساری، چہ زگریانی پیدائش چہ 1000 سال ساری نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائینتا۔ یعنی اے تو ہما مئے گپ۔ نو یکے اگر تئی گپی مطلب زوری چنتیں یا تئی گپی اخذ کن، سرقہ کن، تئی گپی زوری وتی کن، تو اش مطلب اے نہیں کہ نو آئی۔ تو ما شما مسلمان ہمیشہ بسمجھنے کہ اے جو عید 10 روچاں انتہائی عظیمی روچاں۔ اور انشاءاللہ مروچی منی موضوع ہمیں ذی الحجہ و قربانی و ہمیں متعلق آئیں۔ لیکن باز انشاءاللہ نفع بخش و باز فائدہ مند اگر من تو اے گپاں انشاءاللہ عمل بکنا اور اے گپانی سرا من تو یعنی غور و فکر بکنا۔ تو یقیناً کہ اے جو روچ انت، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چہ روایت کنگا انت کہ اللہ رسول فرمائیں، ما العمل فی ایام افضل من العمل فی عشر ذی الحجہ۔ قیل ولا الجہاد فی سبیل اللہ؟ قال ولا الجہاد فی سبیل اللہ الا رجل خرج بنفسه وماله ثم لم يرجع بشيء۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، افضلیں روچ کہ اے روچانی توکا عبادت، اے افضلیں ایام انت، خوب اشی توکا عبادت بکنے۔ وقتی کہ اللہ رسول فضیلت بیان فرمائیں، گڑا صحابہ جست کو، یا رسول اللہ، جہاد فی سبیل اللہ چہ بھی افضل انت؟ تو واجہ فرمائیں، ہاں، مگر یکی درت جہادا، اودا وتی مال، جان، درو ختم کتا، نہ مالی واپس ات، نہ جانی واپس ات۔ آئی جی سوا باقی درساں چہ افضل تر انت۔ یعنی یک مردمی شو غازی بوت، یک مردمی شو شہید بو، بلے مالی واپس ات۔ سمجھتے نا؟ آئی چہ بھی زیادہ افضل ہمیں روچ انت۔ تو ای روچ اللہ ذکر روچ انت، ای روچ روچک دارگ روچ انت، ای روچانی توکا وتی اللہ را مردم راضی بکنت، ای ہمیں راضی کنگ روچ انت۔ تو بہرحال ای روچانی توکا اللہ را مردم خوب راضی بکنت۔ سمجھتے نا کہ ای روچ باز اہمیں روچ انت اور سکیں افضلیں روچ انت۔ تو ای بارہا مختلفیں مطلب اشی کہ حدیث ہستاں۔ تو یک حدیثی خاص کر مردم ہوش بکا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یصوم تسعا من ذی الحجہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ بوتا کہ ذی الحجہ نو روچ روچک داشتگی۔ دہمی روچ و عید نے، آ روچا روچک دارگ چونائی مطلب اشی کہ حرام۔ تو معلوم بو کہ ذی الحجہ نو روچ شروع روچک دارگ کہ سنت ء ثابت انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم داشتا۔ اور ہمیں پیما و یوم عاشورا، عاشورا روچ یعنی محرم 10 تاریخ اللہ رسول صلی اللہ علیہ وسلم روچک بوتا۔ و ثلاثۃ ایام من کل شہر، ہر ماہ سے روچ ایام بیض گوشگ با۔ 13، 14، 15۔ ماہ را 13 بی، 14، 15، ای سے روچ اللہ رسول صلی اللہ علیہ وسلم روچک داشتا۔ اور ماہ اولی دوشنبے اور ماہ پنچشنبے، ای بھی اللہ رسول عادت مبارکہ بوتگا کہ واجہ روچک داشتا، اول اثنین من الشہر و خمیس، یعنی ماہ اولی دوشنبے اور پنچشنبے، ای واجہ روچک داشتا۔ تو بہرحال کہ یعنی ای روچگانی یک مزنی یک فائدہ۔ اور خاص کر ای جو نہم پیداک انت، نہم روچ، یعنی 26 مئی ء نہم روچ انت۔ تو نہم روچ ء روچک دارگ ء بارہا زبردست حدیث اللہ رسول صلی اللہ علیہ وسلم موجود۔ نہم روچ ء روچک بدار۔ اور نہم روچ فجر نماز ء چہ بھی تکبیر تشریق شروع بنت تا کہ 13 عصر تک، یعنی 26 مئی ء چہ بگر 30 مئی تک، سے شنبے ء چہ بگر تا ہفتہ روچ تک، ہر نماز ء چہ بعد ترا یعنی تکبیر تشریق گوشگی انت۔ تکبیر تشریق یعنی واجب انت، مردین آدم، جنین آدم، کسی باشد، یعنی آ تکبیر تشریق بگوشی روچانی توکا۔ تو اشی بھی مردم بیال مکنت۔ اور خاص کر عرفہ روچے روچک دارگ، یعنی نہم روچے روچک دارگ، سکی بلائے ثواب۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ فرمائنت، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، صیام یوم عرفہ، عرفہ روچے روچک دارگ، یعنی 9 ذی الحجہ روچک دارگ، احتسب علی اللہ ان یکفر السنة التي قبله والسنة التي بعده۔ اللہ چی منا ہمیں امید ہے کہ اللہ یک سالی ساری و یک سالی رند گناہ معاف کنت۔ یعنی نہم روچا روچک بدار، آئندہ سال بھی اللہ تی گناہ معاف کنت، گوستگیں سال بھی گناہ معاف بنت۔ چنچکیں بلائیں فضیلتی۔ یک روچے روچک دارگ ء انچو عظیمیں فضیلتے۔ تو یعنی نویں روچ اگر روچک داشت نہ کنے، گڑا نہم جندہ روچک کنو۔ تو ای روچک دارگ ء یک بلائیں فائدہ، یک بلائیں ثوابی، سالی، سالی، سالی رند اللہ پاک گناہ معاف کن۔ ایشی چی مستر چی؟ اور خاص کر وتی تکبیر تشریق ہم بیال مکن۔ اگر مقتدی بیال با، امام یادا بگیجی، امام بیال با، مقتدی یادا بگیجا۔ لیکن تکبیر تشریق یک بری گوشگ واجب ہے۔ چی وڑ؟ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ یہ تکبیر تشریق ہے۔ یعنی نہم فجر تا کہ 13 عصر تک تکبیر تشریق گوشگ واجب انت۔ لہذا اشیا کس یعنی یلہ مدنت اور تکبیر تشریق لازم کنگ واجب مردم سر۔ تو منی عزیزاں، ای ایام کہ گوزگاں اشانی توکا مردم ضائع مکن اشاں۔ خوب اللہ ذکر، تلاوت، نماز، صدقہ و خیرات، یعنی اللہ مزنیں ایامانی توکا جو فضیلت والا روچ منی تئی سرا گوزگا۔ تو اگر یک فضیلت والا روچ من تو ضائع بکنا، چچو گران ہے۔ طارق بن شہاب فرمائنی کہ یک یہودی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ را گوشگا لگت، شمے قرآن توکا یک انچیں آیتی است، اگر یہ آیت مئے تورات توکا نازل بوتی، حضرت موسیٰ علیہ السلام سرا نازل بوتی، تو ای روچا را ما یعنی جشن منائینتگت، ای روچا ما خوب یعنی تفریح کتگت، ای روچا ما خاص کتگت۔ اور ما اشرا یعنی مزنیں، مزنیں یک یعنی احترام داتگت وتی واسطہ۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ جست کو، آ روچ کجا کہ تو ای زانے ما ای نزان؟ آ روچ کجام ہے کہ تو آ روچے نیمگا اشارہ کنگا؟ یعنی آیت کجام ہے کہ تو گوشے یک آیتی کہ قرآن توکا نازل بوتگ، اگر آیت مئے سرا نازل بوتے، ما آ روچا جشن کتگ، آیت کجام ہے؟ تو یہودی چونکہ قرآن شاں ونتا، یار یہودی تو بگوش قرآن کہ نازل بوتا، اشان کرا سر بوتا۔ چو چارتا بارے مئے بارا چی پیداکیں یا تورات متعلقہ چی گپ پیداکیں، سب فل معلوم بوتا۔ اللہ پاک فرمانی پجا کاراں ترا انچو کہ وتی چکاں پجا کاراں، یعرفونہ کما یعرفون ابناءہم، لیکن ضد وجہ چی تئی سرا ایمان نیارا، ورنہ زاناں تو نبی برحق کہ ای کتاب توکا تئی بارا موجود ہے۔ یجدونہ عندہم، آنی کتاب توکا تئی بارا موجود ہے۔ تورات توکا تئی پوری صفات موجود ہیں، ترا پجا کارا، لیکن چی ایمان نیار۔ حالانکہ اللہ پاک چچو محبت سرا اشانا گوشت، ولا تکونوا اول کافر بہ۔ قرآن نازل بوگائیں، نزول قرآن بوگائیں، اسلام نہ منوک چی مبے، شروع کافر چی مبے، اسٹارٹنگ کافر چی مبے کہ قرآن نازل بوگا شما نہ منگا۔ ایشی چی باوجود ظالمان نہ منت۔ چیا؟ اگر ما مہ مناں، مئے وڈی رہی رو، مئے واجہ کاری رو، مئے ملائیت رو، مئے پنچایت رو، مارا جو مخلوق دیگایاں رو، ما جو چاری نیمگا ورگائیں ادرا ختم بنت۔ چی فائدہ؟ ہاں، دنیا ترا ختم کت، تئی نام نشان پش نہ کپ، چی فائدہ؟ فہمتے نا، دنیا ءِ گوما گوازی کنے گڑا عالمی بیت۔ ہاں، تو ختم بوتے اور تو بیمانی حالت ءَ مرتے، تر فائدہ چی؟ تو بہرحال گڑا ایشی آیت ءَ روان۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ای آیت اگر مئے سرا نازل بوتی، ما جشن منائینتگا، ما عید منائینتگا، ما خوشی منائینتگا۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ شما ترا چی معلوم آیت کدی نازل بوتا؟ آ یہودی لفظیتا، یہودی گوشگا، انکم تقرؤون آیہ لو نزلت فینا لاتخذناها عیدا۔ اگر گندے ای آیت مئے سرا نازل بوتی، ما ای روچا عید منائینتگا۔ قرآن ءَ یک آیت ہستے، اگر مئے سرا ای وڑیں آیت تورات نازل بوتی، ما آ روچ وتی خوشی و عید منائینتگ۔ تو حضرت عمر جست کو کجام آیت ہے؟ گڑا ہمے آیت ہے۔ تو حضرت عمر رضی اللہ تعالی فرمائیں، انی لأعلم حیث انزلت و این انزلت و این رسول اللہ صلی اللہ علیہ وسلم حین انزلت یوم عرفہ و انا واللہ بعرفہ۔ ما شر زانی، ما شر زاناں کہ آیت کدی نازل بو، کجام روچا نازل بو، اللہ رسول سرا چہ ٹیما نازل بو، اللہ رسول کجا نازل بو، مارا درو معلوم ہے۔ ای آیت نازل بو، اللہ رسول عرفات اور واللہ ما بھی عرفات ہاں۔ یعنی عرفہ وت عید روچے، اسلام توکا نہم وت یک جمع بوگے روچی، عرفات میدان جمع بوگے روچی، ای عید روچی۔ آلریڈی ای آیت مئے واسطہ ہما روچ آتکا کہ عید روچ، مئے خوشی روچ، مئے اجتماعیت روچ، گناہانی معافی واسطہ اودا میدان عرفات جمع بوگے روچ۔ مارا الگ سے عید منانے کی ضرورت نہیں۔ اللہ مارا دو عید داتا، بس ہما دو عید مئے واسطہ کافی ہے۔ مئے سنت مسنون عید ہما دومی ہے، مارا دگہ سیمی عید منانے کی ضرورت نہیں۔ نی مسلمان اتکاں کہ بیا عید میلاد النبی بہ بنائیں، بیا کہ سیمی عیدی بہ بنائیں۔ سمجھتے نا؟ یا خان صاحب یا گوشتا، شارے گڑا عید میلاد النبی بوگے، گڑا نماز کدی بھی عید؟ نو جواب نہیں۔ عید کہ بنائیں نماز بھی بکن۔ کسانی عید، مزنی عید، دوئینا نماز بھی، انو مزنی عید پیدا کہ بیچارے ماشوم نماز کرے۔ سمجھتے نا؟ کسے نے عید ما شما نماز کنی۔ گڑا شر عید میلاد النبی نماز گڑا کدی بی؟ یقین بکن الٹا شے نماز روان۔ اے روچا عید میلاد النبی بنائینگ بی، اے روچا شانی نماز روان۔ اے روچا بس گیش وتی، یعنی کہ ہما عید منائینگا نیت، وتی ہما کیک کاٹگ و ورگ و چرگ و ہمے چیزا نہ۔ الا ماشاءاللہ ضرور نماز و کنن چیزی نہ چیزی، بلے اکثریت واللہ نماز نہ کنن۔ مرچی زمانہ ٹک ٹاکرانی زمانہ ایں، ویڈیو بنائینوکانی زمانہ ایں۔ یقین بکن، اے دوران ہمینچو ویڈیو کہ آئیں، ظہر نماز مسجد چلگا ایں، عید میلاد النبی والا بچار روڈا یلا۔ اڑے ظالم، ادا عید، ادا نماز چلگا ایں ظہر۔ وتی گلن کے جشن آمد رسول، اللہ ہی اللہ، بی بی آمنہ کے پھول، اللہ ہی اللہ۔ بی بی آمنہ پھولا نماز فرض کنائیں، یعنی نماز فرضیت حکم دات۔ نماز فرض ایں، اشی نے گل انت، گل انت کہ مرچی اللہ رسول میلاد بوتا۔ میلاد ہر مسلمان گل انت، اللہ رسول تو میلاد برکت کہ ما شما دروی مسجد آباد۔ قرآن ما وانا، مخلوق حجا رواں، ہرچ نیکی نبی مرہون منت انت، ہمائی برکت انت۔ لیکن الگ اے روچے منائینگ اللہ رسول حکم نہ دا، صحابہ نہ کو، تابعی تبع تابعی نہ کو، ننے مردمانی محبت جہ جتا۔ ننینانی محبت ہائی لیول شتا۔ چو ما نوجوان وڑا گوشی، گندے اللہ رسول دورا ما بوتینو، ما خوب واجہ خدمت کتگا، ما خوب واجہ را مطلب اشی کہ ہچ تکلیفی نیشتگا، وابا وابا گندی، گاڑی سواریں، اللہ رسول دیما سیٹا نشتا، سے صحابہ پشتا نندوکاں، راہ چڑھائی سرا گاڑی بند بو، نو گاڑی بیک مجاں، ڈائریکٹ ہمیں مرد در کے رو سنگی پٹگا، سنگی زوری کاری تکہ پشتا جو سے صحابہ وتی سر چیرا داتگ۔ تو اشرا گوشگ بوت، تو گوشی اللہ رسول ما خدمت کتگا، تو سنگیا پٹگا شتگا، ادا بچار سرش چیرا داتگ۔ خدمت ای وڑا کن، خدمت ای وڑا کن۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گپانی زوروک ہمائیں کہ آ وتی نماز پابند انت۔ نماز مکن، بس صرف کیکے سرا بلک محمد اللہ رسول پاکی نام، او پدا کیکا کاٹ بکن، انگریزانی وڑا چاپ بجن، موم بتیاں اپ بکن، happy birth day to you محمد۔ افسوس گپ کن، خدا قسم افسوس گپ کن۔ ہمیں وڑ بوگا ہیں، ہمیں وڑ کنگا ہیں۔ تو منی عزیزان گرامی، تو گوشے کہ عرض کنگ ءِ مقصد ہمیش انت کہ ای بلائیں روچے اللہ پاک منی تئی واسطہ آرگا انت۔ ای روچے روچگی بیال مہ بیت۔ اور خاص کر ہر وقت دعا بکن، یا اللہ، ای وشیں روچ گوزگا، ایام حج گوزگا، یا اللہ مارا حج توفیق بدے۔ بروک اللہ ذات انت۔ واللہ یک عالمی وتی گپ وجت، گوشی من وابا دیست کہ حاجی حج کنگا انت، ہر یکے کہ حج کنگا انت، آئی نام یک سنگی ہمدا ایر کنگ بوگا انت۔ منی نام بھی سنگی ایر کنگ، نہ منا زری، نہ مالی، نہ پیسہ، نہ چیزی۔ یقین کہ گوشی من حیران بوتوں۔ منا نہ ارادہ ای، نہ پاسپورٹی من بنائیں تا، نہ چیزی کہ زر کہ نی پاسپورٹ چہ بنائیں۔ گوشی یک مردمی ات، مولوی صاحب، وتی سجی تیاری بکن، ترے سال ما حجا را دی، زر ادا پاسپورٹ بنائیں، پورے انتظام۔ گوشی من وام و گمان نیست، اللہ پاک منا حجا برت۔ تو اللہ ببار کیرا فرمائی، چون بکن، چوٹ بکن، منی تو مسئلہ نہیں۔ اللہ وتی کاراں وت حل کن، اللہ کرا مردم است۔ وما یعلم جنود ربک الا هو، اللہ مردم، اللہ سوا کس نہ، اللہ والا کے کے، اللہ لشکر کے، کے چی کن، کیرا چی اللہ فرمائی تو چیزاں۔ تو لہذا وتی نیت صاف بکن۔ تو منی عزیزان گرامی، ای جو روچ پیداکاں، حضرت سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرمائیں، اللہ رسول فرمائیں، یوم عرفہ و یوم النحر و ایام التشریق عیدنا و ہی ایام اکل و شرب۔ پنچ روچ تئی عید روچ پیداک، پنچ روچ تئی خوشی روچ انت۔ اے روچاں توکا یکی تئی عرفہ روچ، یعنی نہمے، پدا تئی عید ہما یوم النحر گوشنت کہ ہما روچا شما قربانی کنت، اور اشیا چی پاد پدا دگہ، یعنی ایام تشریق، اے درو شمے خوشی روچاں، یعنی ایام تشریق پدا دگہ سے روچاں، یعنی ٹوٹل پنچ روچ۔ بلے پنچ روچے توکا آخری روچا قربانی نہ بی، قربانی صرف سے روچاں، اولی روچ، دومی روچ، سیمی روچ۔ بلے خوشی روچ پنچاں، یک روچی ساری نو، یک روچی پدا رندا 13می روچ۔ ای گپا یعنی بسمجھت۔ ای منی تی خوشحالیں روچا کہ منی تی واسطہ پیدا کن۔ لہذا ای روچانی توکا بایدیں کہ ما شما خوب اللہ نیمگا متوجہ ببیں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، ما من یوم اکثر من ان یعتق اللہ عز وجل عبدا من النار۔ ای ہما روچاں کہ اللہ پاک مردمانا جہنما چہ آزادی دنت، مردمانی نام جو جہنم لسٹ توکا اللہ معاف کنت، آنا آزادی دنت، جہنما چہ آزاد باں۔ ان یعتق اللہ عز وجل فی عبدا من النار۔ کجام روچ؟ من یوم عرفہ۔ عرفہ جو روچی، خاص کر ای روچ۔ لہذا عرفہ روچے توکا وتارا چو مردم ہوشیار بکن، احتیاط بکن۔ ای روچے توکا یعنی ہر چیزا چہ مردم ببچی، خاص کر بدنظری۔ ای دورا بدنظری انچو آسان ہے۔ یاد بدار، نونی دورا بدنظری واسطہ ترا مارکیٹ و بازار روگے ضرورت نہیں۔ ہمیں موبائل ترا گونی، ہمیشی توکا ناچیں، وڑ وڑی ہنراں، بے پردہ جنین آدماں، چونی چونی سین نہ کنگا، مخلوق عادت چارگا۔ انچو چارگایاں کہ روچگیں بچار۔ انچو چارگائیں کہ روچگیں، یک طرفی روچگیں، دپ بند انت۔ ورگ نوا، چرگ نوا، حلال رزق و روزی نوا، لیکن چی بد نظری بوگا؟ یہ بھی بد نظری۔ یہ نہیں کہ بد نظری نہیں، یہ بھی بد نظری۔ تو منی عزیزاں، یہ روچا مردم وتارا چو ہوشیار بکن۔ اور بی بی عائشہ فرمانی، اللہ رسول فرمائے، وَإِنَّهُ لَيَدْنُو عَزَّ وَجَلَّ، اللہ قریب کے، یعنی اللہ رحمت قریب کائن، اللہ اولی آسمان کے وتی رحمت قریب کا، ثم یباہی بہم الملائکہ، پر فرشتہ دیما فخر کن، فرشتہ دیما فخر کن، فیقول ما اراد ہؤلاء، اے درو چیا عرفات میدان جمع، اے چیا ادا اتکگاں درو ادا ای میدان توکا جمع، حالانکہ اللہ وزان، ایشی چی باوجود جستو کن، فرشتہ گوشن، یا اللہ وتی گناہانی معافی اتکگ، یا اللہ اتکگ وتی قصورانی معاف کنائینگا، یا اللہ جنت لوٹاں، جہنما چی پناہ لوٹاں۔ تو اللہ پاک فرشتانا گواہ کن، گواہ بہ بیت کہ من شنی گناہ معاف کتاں۔ من شنا انچو کت آئی کہ حج قبول بی۔ اللہ رسول فرمائے، انچو کہ جیسے کہ آرا دوشی ماتا پیدا کتا، یعنی معصومی گونڈی طفلے پیما۔ تو منی عزیزاں، یہ حج گونڈیں چیزی نہیں، حج یک بلائیں عظیم الشانی چیزی، سکیں مزنیں چیزی۔ لہذا حج اور دومی گپ ایشی کہ ہمیں جو قربانی انت، ای ماہ توکا خاص کر ہمیں دوئیں چیز، یک کر گنجائش ہے سار وجہ، گنجائش نہیں، وتی ملک توکا اللہ گنجائش داتا قربانی کر، لیکن ای روچاں توکا وتی اللہ را یاد کر۔ اور قربانی بلائیں عملی، ایشی را کوئی گونڈیں عملی من تو مسمجھاں، سکیں بلائیں عظیم الشان عملی۔ ای دورا ای عمل ریاکاری تباہ کت، پیش دارگا تباہ کت۔ یقین بکن، اگر یک مردمی گوکے زرتا، دومی بلائے بیاری روتی یک کم قیمت دن، چرائی چی مسترین کاری مقابلہ بازی ہے۔ حالانکہ ای قربانی مقابلہ بازی ہے، سوچ بھی بوت نہ کت۔ ایشی توکا مقابلہ بازی و شو بازی و ہچ دور دور تک واسطہ نیست۔ لیکن مرچی مسلمان کنگا تمی چیز۔ گڑا فائدہ چی؟ مثلاً اگر تو 2 کروڑ گوکے آورتا، ریاکاری فائدہ چی؟ آ چی شتری کہ تو یک پسی بگتی۔ 30 40 ہزار پسی بگتی پر تو شتر۔ ریاکاری کجام عمل اللہ قبول کنگے باری قربانی تی گوک بی بی۔ اللہ توڑی تئی بچینا چاری۔ چی گوشن تئی گوشت و تئی پسا و تئی گوکا چاری۔ اللہ پاک صاف فرمائنگا ہے سورۃ الحج توکا۔ یہ آیت دلے توکا باید اثر بکن۔ سبحان اللہ، رب کائنات فرمائنی، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم۔ اللہ کرا نہ تئی ہون سر بی، قربانی نہ گوشت سر بی۔ اللہ کرا بس صرف تئی تقوی سر بی۔ اللہ کرا تئی محبت سر بی، تئی تقوی، تئی خدا ترسی سر بی۔ اللہ را نہ گوشت ضرورت، نہ خون ضرورت۔ لن ینال اللہ لحومها۔ اللہ را گوشت ضرورت نہیں، ولا دماؤها، نہ کہ اللہ را خون ضرورت ہے۔ اللہ صرف تئی تقوی لوٹی، اللہ صرف تقوی لوٹی تئی۔ كذلك سخرها لكم ولتكبروا الله على ما هداكم وبشر المحسنين۔ اللہ پاک فرمائنی، ہمے واسطہ من مسخر کتگاں شمے واسطہ اے جانورانا، پس تئی حکم ءِ تابع، گوک تئی حکم ءِ تابع، اشتر تئی حکم ءِ تابع۔ اشترا گونڈے چکی زوری ہر جاگہ بارتی مہاری کنت و رو گوشت انت۔ گوک تئی حکم ءِ تابع، درو من تئی واسطہ مسخر کتگاں، تئی دستا داتگاں، تاکہ تو تکبیر بکاں، من اللہ ءِ بڑائی بیان بکاں، تاکہ تو شانا من اللہ ءِ راہ قربان بکاں۔ ہمے پیما اللہ پاک فرمانی، من محسنی مردمانا بدلہ دئیں۔ تو اے یک ترس ءِ مقام ہے، اے خوف ءِ مقام ہے کہ انسان بترسیت۔ سمجھتے نا کہ چو مبی کہ منی عمل ضائع مبی، چو مبی کہ منی عمل برباد بی۔ قربانی بکن و بگری، قربانی کنے شو مکن۔ نونی دور ہمیشی بکن ویڈیو، او شنکار کسار اکاؤنٹس مچاں، فیس بک وغیرہ، ٹک ٹاک، اے ایشی۔ یعنی صرف ریاکاری۔ ضرورت چی ہے یعنی؟ آ چیزیں ضرورت نہیں، چیا کارا کنے؟ لہتی چیز بلے پہ خدا واسطہ۔ یقین کا یک جنین آدمی است، ٹک ٹاکری۔ تیات نشتہ چو موبائل چو دست نشتہ تیات۔ عجیب یعنی۔ تو تیات نشتہ کہ تو موبائل چو چیا؟ یعنی بیچارے من نماز آ۔ عجیب و غریب، واللہ عجیب و غریب۔ یعنی تو وڑ وڑی سین گندے دورے توکا۔ عبادت تک یعنی ہمیں چیزیں توکا شتگا۔ انو سعودی عرب قانون پاس کتگ کہ یک کیا ویڈیو کت بیت اللہ توکا یکیں جاگاں آرا جرمانہ بی، چو مزنی جرمانہ۔ یقین بکن بلائیں بہترین قانون۔ پدا قانونی سر وتی عمل بھی کنا، انہیں کہ نہ کنا۔ باز زبردستی قانونی ساری مردمانی حال بوتا۔ تو نہ لوٹے منی ویڈیو بی، پہ زور ترا کشگاں، چا کہ وتارا کہ کشگاں۔ تو گونے گون۔ ویڈیو گونے وتی جنین را پیش دارگے، آ دنیا گندگاں کہ آ اسکرین توکا آئی لوگ مردماں پیش داران کہ من شے طواف ہوں۔ تو طواف ات کہ پیش دارگا۔ تو اعمال ات کہ ریاکاری ہے۔ لیکن چی؟ دیکھا دیکھی، درو ہرچی ہر ککاں کچھ مکائیں گو من تا نہ کشتا بے نہیں، سمجھتے نا؟ تو اللہ اے چیزا منع کن۔ تو منی عزیزاں، کسی گنجائش بی قربانی یہ مدیت۔ من تو گناہگاری مردم، قربانی وجہ چہ من تی گناہ معافاں گونڈے سودا ہے۔ گناہگاری مردم پہ 20,000، 30,000، 40,000 گناہ معاف گونڈے سودا ہے۔ چونے زبردستی حدیث۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، ما عمل ابن آدم یوم النحر عملا احب الی اللہ عز وجل من ہراقۃ دم۔ اے روچانی توکا، یعنی عید سے روچانی توکا اللہ محبوب عمل صرف ہمیشہ کہ تو یک خونی بریچے، یعنی دلوتی پسے گوکی۔ خونی روچا بری اللہ کرا محبوبی عملی۔ وَإِنَّهُ لَيَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ بِقُرُونِهَا۔ قیامت تئی گوتی کانٹن کیت، وَأَظْلَافِهَا گوتی سرمبن کیت، وَأَشْعَارِهَا گوتی پٹو مودن کیت۔ قیامت تئی ہمیں قربانی گوتی، آزان گوتی، سامان گوتی، ای چیزاں کایت۔ یعنی تی دیما پیش کنگ بنت۔ وَإِنَّ الدَّمَ لَيَقَعُ مِنَ اللَّهِ عَزَّ وَجَلَّ بِمَكَانٍ قَبْلَ أَنْ يَقَعَ عَلَى الْأَرْضِ فَطِيبُوا بِهَا نَفْسًا۔ قربانی اگاں نہ کشتا، آئی ہون اگاں نہ رتکگاں، اللہ ساری تی گناہ معاف کن۔ گڑا اللہ رسول فرمائے، او اللہ بندہ، شما دل و ست قربانی بکنت، وتی خوشی گما قربانی بکنت کہ اے قربانی شمے گناہانی معاف بوگ ءِ سبب بنگا انت، شمے قصورانی معاف بوگ ءِ سبب بنگا انت۔ پمیشا اللہ رسول فرمائیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائیں، واجہ فرمائیں، من کان لہ سعہ ولم یضح فلا یقربن مصلانا۔ کسی را گنجائش است، مال است و زر است و پولی است، انگا قربانی نہ کن، دل چاری، مالا را دل پیک کتا، وتی دلا چاری، گڑا ای عید روچا مئے تی مئے مصلا سرا عیدگاہ نمازا چچکی بلائیں وعیدی، چچکی بلائیں خطرناکیں گپی۔ تو منی عزیزاں، باید ایں کہ دل و ست پہ شوق گوما من تو قربانی بکناں، شوق گوما۔ یقین بکن، قربانی اگر یکے را اللہ گنجائش داتا، چی مشکل انت؟ یکے را نی و خدا را پر نہ کتا۔ قربانی واسطہ شرائط مسلمان بوگ، کافر ءَ را قربانی پر نیست۔ عاقل و بالغ بوگ، گنوک ءَ را پر نیست، نابالغ ءَ را پر نیست۔ مقیم بوگ، مسافر ءَ را قربانی پر نیست۔ ہما مردم کہ آ را 7.5 تولہ سون است یا 52 تولہ و نیم چاندی است، یا کہ ہمیچو مال تجارت است، دکانی است، ہمیچو سامانی است، گڑا اے مردم ءِ سرا قربانی واجب انت۔ اے نہ کہ غریب ءِ سرا، غریب ءَ را تو چون یا قربانی نیست، یا ترا ضرورت ءَ چی زیادہ مال است، یا گاڑی بس ترا سے سے گاڑی است، یک لوگی بس دو دو سے سے لوگ است، دکان ضرورت ءَ چی زائد است، مالیت ضرورت ءَ چی زائد انت، آ ضرورت ءَ چی زائد مال 52.5 تولہ چاندی کتہ ترا قربانی پر انت، قربانی بکن۔ وتی دنیا ءِ حالات کایاں، خدا نخواستہ چک بیمار بو، چکانی مات بیمار بو، دگہ عزیز و اقرب، دمان ءَ پیسہ در کیت، دمان ءَ دمان۔ چیا؟ ترا دوست نہ زانا، یعنی وتی اے ادا تئی واسطہ پیسہ در نیت۔ تو منی عزیزاں، سکیں بلائیں خطرناکیں چیزے، حتیٰ کہ اگر تو بیسی بستہ زر ایر انت، بلی ترا نہ داتگی، بلے آ زر ہمینچکاں کہ تو صاحب نصاب ترا قربانی پریں، تو وتی چکانی سور ءِ واسطہ زر ایر کتا، حج ءِ واسطہ زر ایر کتا، دگرانا تئی وام پر، ملگ ءِ امید موجود انت، ترا قربانی پریں، چہ تئی زراں دگرانا وام پر انت۔ تو لہذا اے چیز بہانہ نہ چلیت۔ اگر ترا است، خدا زانت ترا است، اور ہر انسان وت بھی زانت کہ منا است۔ دنیا چی تو چیر بے، اللہ چی چون چیر بے؟ لہذا اگر ترا قربانی است، ترا قربانی کنگی انت، پس قربان کنے سال پورا بہ بیت۔ گورانڈ اگر 6 ماہ مستریں چلی، گوک 2 سال، اشتر 5 سال ترا قربانی کنگی انت۔ لہذا یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم 10 سال مدینہ بوت، وقتی کہ مکہ چہ واجہ مدینہ شو، قربانی فرض بو۔ صحابہ فرمانی، 10 سال اللہ رسول قربانی کو، یک سالی ناغا نہ بو۔ تو قربانی یک بلائیں عظیمیں یعنی چیزے۔ اے حضرت ابراہیم سنتیں، حضرت اسماعیل، یعنی اے بلائیں جیدیں پیغمبر، اولو العزم پیغمبر، قرآن توکا ایشی حکم موجود ہے کہ من ایشرا قیامت تک شمے واسطہ یعنی یک نشانی بنائینتا، یک سنتی بنائینتا۔ تو پرچہ من تو آ نشانیا مزوراں آئی سرا عمل بکناں؟ پرچہ؟ تو بہرحال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان اذا اراد ان یضحی، اللہ رسول ہر وقت کہ ارادہ کت من قربانی بکئیں، اشترى کبشین عظیمین سمینین اقرنین املحین موجوعین، کہ آ اللہ رسول پزوریں دو گورانڈ، شاوالیں دو گورانڈ، اسپیت و سیاہیں گوہتگیں گورانڈ، اللہ رسول دو دو گورانڈ قربان کتا۔ سمجھتے نا؟ دو دو گورانڈ۔ فذبح احدهما عن امته لمن شهد لله بالتوحید۔ یک گورانڈی پوری وتی امت واسطہ قربان کتا، اے نفلی قربانی ہے، پوری امت را ثواب برسی۔ اور دومی اللہ رسول وتی واسطہ کتا، وتی اہلا را ثواب داتا۔ یعنی تو قربانی وتی واسطہ بکا، اہلا را ثواب بدے۔ اشی توکا مطلب اشی کہ مشکل نہیں۔ انو یک روچے کہ اہل حدیث یک ویڈیو من دپا کپت، یکی آئی گما گپائیں۔ ہم انٹرویو والا، انٹرویو گرگے، انٹرویو والا عالمی والا، زانے اچھی گوشی سرگا سوری۔ جستاں کہ شر یک پسے پوری قوم واسطہ، خاندان واسطہ پیمنٹ کم شیاو۔ شر گڑا دو برات زر جمع بکنا مشترکہ یک پسے بزور بھی گوشی چون نبی۔ گڑا چون بھی گوشی کہ درو زر جمع بکنا یک کر مستر بکنا۔ گڑا یکے ءَ را کہ مستر بکن، گڑا مطلب پسے توکا اشتراک نہ بی نا۔ گڑا یکے کشیت قربانی ہمائی ثواب واسطہ مشکل و نہیں۔ یا اللہ میں قربانی کوئی ثواب منی اہل عربی بدے گو۔ اشی توکا پرواہ نہیں۔ لیکن یک قربانی پسے دو مردم نام بو دوئینانی نبی۔ چیئے واسطہ؟ گڑا گوکے توکا ہپت حصہ ہے، اشترے توکا ہپت حصہ ہے۔ ہمیں واسطہ کہ مطلب اشی کہ پس دو حصہ بوت نہ کن۔ اشتر ہپت حصہ بی، اشتر تو ہشت حصہ کا، پسا ہشت حصہ کا، کسی قربانی نہ بی۔ درو ضائع بوت۔ تو گوشگے مقصد اشی، یک چیزے کہ ہما وڑے یار ہما وڑ بکا۔ اگر یہ گپے گڑا اللہ رسول چا فرمائے، کسی یار گنجائش است قربانی نہ کن، میت میں مصلی آیا۔ تو یہ گپے معنی ہمیشی کہ انسان بسمجھت کہ یعنی قربانی پس و گورانڈ صرف یک مردمی واسطہ ہے، بس صرف یک مردمی، یک مردمی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، یعنی ان نبی صلی اللہ علیہ وسلم امر ان یقوم علی بدنہ، کہ حضرت علی فرمائے، اللہ رسول من حکم دا کہ وتی قربانی سر پر بوش، قربانی سر برو ہمودا، و ان یقصر يقسم بدن كلها لحومها وجلودها وجلالها ولا يعطي في جزارها شيئا، کہ قربانی ءِ درسیں چیزاں، مطلب اش صدقہ بکن، آئی گوشتا، آئی پالام و آئی ہما جو مہار انت، درساں گوشتی پدا ہیرات کن۔ اور قصابا را ہچ نہ دیے اجرت جاگہ۔ تو معلوم بو قصابا را اگر تو گوشتی دیے پہ ما ہیرات دگہ چیزی، باقی قصابا را اگر تو گوشت کہ منی پسا کش، ایشی گردن تئی، دست تئی، پادک تئی، سینگ تئی، تئی قربانی نہ بی گڑا۔ تو قصابا را زر بدے۔ ہاں، اگر آرا تو انچو ہیراتی دیے بدے غریبی مردم۔ تو باز جاگہ مطلب اش قصابانا ما گوشت دیاں کہ شری تو بکشی، انچو گوشت بدوری چونی گپ۔ تو ای چیز یعنی کہ شرعاً جائز نہیں۔ اور قربانی جند واجب ہے، ای مسئلہ بھی سمجھے۔ قربانی کنگ واجب ہے، بلے قربانی گوشت تقسیم کنگ واجب نہیں ہے۔ قربانی گوشت تقسیم کنگ یک سنت عملی، بعضا مستحب بھی گوشتا۔ یعنی اگر تو ہچ یک کلی گوشت کسر نہ داتی قربانی دی۔ درو تو وت وا بی۔ تو پریجا کو بی، تباہ کو تئی قربانی بو۔ چہ تو کشت تئی واجب ادا بو۔ لیکن قول اگر تو کو، نذر منت، اللہ منا چکی بیم پسی کشی، یہ واجب تصدقی۔ سمجھتے نا؟ یک کلی بھی تو وارت نہ کنے، نہ امیران دات کنے، نہ کافر ءَ را دات کت کنے۔ قربانی گوشت کافر ءَ را بھی بدے، ہیرات پروانی، وت بور، سیٹانا بدے، غریبان ہر کسا را دیے۔ تو قربانی گوشت تقسیم کنگ واجب نہیں، آئی کشگ واجب ہے۔ قول و نذر گوشت تقسیم کنگ بھی واجب ہے۔ یہ گپا یعنی شر مردم بسمجھے۔ چہ ای شرعی فقہی مسئلہ، اشان کہ سمجھے گڑا تئی واسطہ اول قول مکن، تو کہ قول کتا تر لازم پورا کنگی۔ تو گوشے اللہ من چکی دے، من چک بیمار وش بی، من گوکی کشی تر لازم کشگی۔ پسی کشی لازم کشگی۔ ادا چی تو وارت بھی نہ کنے۔ لہذا چیت کہ نذر بو، نذر کہ بو گڑا بس خلاص۔ اور وتی مرحوم یعنی کہ میتانی واسطہ کہ یکے شما قربانی کئی، آ بھی نفلی، آئی بھی گوشتا مردم ہر کسار دات کا، امیر، غریب، کافر، مسلمان، درسا۔ اور یک مرحومی، یک میت طرف یک پسی بکش بہتر ہے۔ اگر نہ، یک پسی تو کا لکھ مرحوم شامل کم بھی۔ اس تو کا پروانی چا نفلی۔ مرحوم رو قربانی پر نہیں، آ وفات بس آئی عمل ختم۔ تو کہ کنے گڑا نفلی باز چون عقل مندی مردم است۔ پسا زوری وت یعنی کہ واجب ہے آئی سر قربانی بکن، وتی نہ کن، وتی میتی واسطہ کن کہ منی پت منا دوست بوتا، ما ہمائی نیت کن، عجیبی مردم۔ یہ کچھ عقل مند۔ تو وتی واسطہ بکنی ثواب رسی وتی میتار پروانے۔ تو پسی تو کشت یا اللہ شی، ما وتی طرفا قربانی کرگا، منی ثواب پوری جہان آنا برسی پروانی۔ ثواب دیگ دگہ چیزی۔ لیکن دو مردم یک پسی تو کا شریک بوت نہ کن۔ لہذا ای معاملہ مردم باید بسمجھ۔ اور قربانی شوقے گما قربانی مردم باید بکن، یقین بکن۔ عن ابن عمر رضی اللہ عنہ قال، اقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالمدینہ 10 سنین یضحی۔ حضرت ابن عمر فرمائے، اللہ رسول 10 سال مدینہ نش، 10 سال واجہ قربانی کت، 10 سال ہر وقت قربانی کت۔ حضرت انس بن مالک فرمانی، کان النبی صلی اللہ علیہ وسلم یضحی بکبشین وانا اضحی بکبشین، واجہ ہر وقت دو گورانڈ کشتا، من بھی دو گورانڈ کشتا۔ تو یعنی دو گورانڈ واجہ شوق بوتا گورانڈے۔ چا اے ٹیما کہ حضرت اسماعیل واسطہ برزا چی کہ جانور ات گورانڈے ات۔ لیکن یکی پس مارا گورانڈ دوست نہ بیت۔ سمجھتے نا، منی، میں وتی جندا گوشی گپتے مارا پسے گوشت دوست بیت۔ تو شریعت نہ گوشی لازم گورانڈے بکش۔ تو پسی ہم کشت کنے۔ لیکن کسی کہ اگر گورانڈ مطلب ورگ آر دوست بی، تو اگر آ گوشی تی وت بھی بوا تو بہتر ہے واسطہ۔ لیکن گورانڈ کشگے ثواب بیشتر ہے۔ مئے شمئے ملکاں یا بعض جاگہ گورانڈ رسم نہیں یا کہ زیادہ پسند نہ کنا تو شریعت نہ گوشی لازم تو گورانڈ بکش۔ بعض جاگہ اشتری گوشت پسند نہ کنا تو شریعت نہ گوشی تو اشتر بکش۔ ترے اختیاری، پس کشے، گورانڈ کشے، گوک اشتر، ترے اختیاری۔ لیکن ثواب گورانڈ زیادہ۔ کسی کہ گورانڈ کشی تو اشی ثواب سک باز ہے۔ تو بہرحال کہ ای چیزا مردم بسمجھت، سمجھتے نا؟ اور عید جو قربانی، عید نماز چی بعد کشگی ہے۔ حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ فرمائنیت، عید روچے واجہ بیان کت۔ منی مامو ماتے برات منی ناکو پاد ات۔ ضحى خالي أبو بردة قبل الصلاة۔ گوشتی واجہ ما و فجر نماز کو شو وتی پسارا کوش، قربانی پسارا۔ ما گوشتارا بھی ونڈ کو ہمسایگاں بھی دات۔ واجہ فرمائے تئی قربانی روا نہ بوت۔ گوشتی واجہ گڑا منا دگہ یک پسی است کسانے شنکوکی۔ پسی بلے شنکی کسانی سالگشت نہیں۔ واجہ فرمائیں، گڑا تو ہمیں پسا بکش۔ گوشتی، ان عندي جذع من المعز، من شنکی است، سالگشت نہیں۔ تو واجہ فرمائیں، فقال ضحي بها ولا تصلح لغيرك، بلے ترا چی بات کسی واسطے اجازت نہیں، خاص ترا میں اجازت دے گو، چہ تو غلطی سر وتی پسار ساری کشتا۔ تو معلوم بو کہ عید نماز ساری پس نبی۔ یہ جو میں دگری برادری روچ کپائیں، نیم توکا نیم ڈنا وتی پسا کوشاں کہ ما سنت ابراہیمی سر عمل کو۔ اس کا ما گوشت واری شد۔ سمجھتے نا، گوشت واری چیزی بیچی۔ یہ اسلام توکا مسلمان واسطہ حقاں بلی کا ہمارا اعتراض نہیں، شان بلی کا گوشتی وہ ہمارا چی۔ لیکن یاد بدار، اگر یک مردے مثلاً زگری وتی قربانی توکا شرکت بکن، گو بھئی من گو کہ تو گونو گو، گڑا شمئے قربانی نہ بی، حق گپ جنگی ہے۔ مسلمانانی گوما۔ و کدی بھی یعنی کہ دگرے گوما اشتراک نہ بی، قربانی توکا، حصہ توکا، اجتماعی قربانی توکا، ایشان شامل کو تئی قربانی نہ بی۔ باز احتیاط لوٹی شریعت توکا، سک باز احتیاط۔ تو پمیشا اللہ رسول فرمائیں، ومن ذبح بعد الصلاة فقد تم نسكه، نماز چی بعد قربانی کنے گڑا تئی قربانی بی۔ ایشانی کرا نماز جن نی۔ نماز آتے انو گندا کوا، نماز ختم بوتا جن کرا، نماز جاگہ ذکر ہے۔ بجن شعر و ڈاؤن they, بجن شعر و ڈاؤن، دنیا شعر میں نماز ہے، وہ ذکر بارش جن کہ یعنی دوئیں اللہ حکم، دوئیں اللہ عبادت دی۔ تر کے گوشت؟ سمجھتے نا؟ نماز منسوخ بول تر کے سوچ داتا؟ ما کجا روچا زن ذکر انکار کتا؟ ما مسلمانان تسبیح دستان چی وانا؟ تو ذکر نہ کنگا؟ الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ مومن ہما اللہ گوشی نشتا، وپتا، لیٹتا، روگائیں، چکرگائیں، ہر حالت اللہ ذکر کا تو ذکر و تو ضروری چیزی۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ او ایمان والا خوب ذکر کنے، لیکن نماز تو چون انکار کت کنے؟ واقم الصلاۃ لذکری۔ نماز دین اسلام پنچ بنیادی یعنی منگ انت، پلر انت۔ اولی بنیاد پلر لا الہ الا اللہ محمد رسول اللہ، دومی نماز، سیمی روچگ، چارمی زکات، لاسٹ آخری حج۔ تو ایشاں تو چون یک پلرے تو دور دے، پوری عمارت زمین بوس بی، پوری عمارت ختم بی۔ تو ایشی انکار تو چون کت کنے؟ تو پرچہ وتی آخرت نہ سمجھے گا ہے؟ چیئے واسطہ ترا وتی سرا بزگ نہ کن؟ چیئے واسطہ؟ خدا قسم قبرا تو پدا بزگ بے، آخرت بزگ بے۔ سمجھتے نا؟ ای تئی مدد تا کس ات نہ کن۔ خفتہ را خفتہ کے کرت بیدارا، و بزگ بی ترا چی مدد دن؟ بیا ترا من دعوت دیگا ہوں۔ اللہ قرآن گوشی، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین۔ اسلام نزورت کہ ہر دینی فوتا تو بکا۔ اللہ گوشی منی کرا قابل قبول نہیں اور آخرت تو خسارے تو کرے۔ تو برحال عزیزاں، وقت ہچ وڑا اجازت نہ دیگا ہے۔ ہرچی من گوشت دعا کنے اللہ مارا عمل توفیق بدا۔ اور باقی شی کہ عید نماز انشاءاللہ 7:30 انشاءاللہ ہمشی کہ بوشتی، انشاءاللہ 7:30 بوشتی۔ تو عید نماز 7:30، 7:30 بھی کم لیٹ ہے، بلے ظاہر ہے کہ مردم وتی ہما گیشہ کو چیزاں چاری، تو 7:30 عید نماز چلا بوشتی۔ اور چارشنبے روچا ما شما معلوم ہے عید نماز انشاءاللہ۔ تو برحال کہ دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا جب تک زندہ کہ اسلام سر زندگی عطا بکن۔ دعا کریں کہ مدارسن اللہ پاک آباد کام فرمائنات، عبداللطیف جان، عبیداللہ جان اللہ آباد کامیاب فرمائنات۔ جہانزی پنجگوری، ابو محمد زہیر صدیق خارانی اللہ شاباد کام فرمائنات۔ محمد آصف، حاجی یوسف، جلال فقیر، شاکر جلالی، عطا شاد، اللہ درست آباد کام فرمائنات۔ دعا کریں میں مخیر حضرات، معاونین اللہ پاک آباد کام فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ مرچی گوشداروکاں اللہ نا دین دنیا راشونی ترقی عطا فرمائنات۔ میں ذکری برادری خصوصی ہر وقت دعا کریں اللہ شن ہدایت بھی دیا۔ اور اللہ پاک فلسطین مدد فرمائنا، حماس مجاہدین مدد فرمائے، اسرائیل اللہ پاک نشان عبرت جوڑ فرمائنا۔ مئے توکا کہ مریضاں اللہ درساں شفا عطا فرمائے۔ بھائی نواز ناگو کراچی فالج مریض ایں، دعا کن اللہ شفا بدیت۔ ہمودا کراچی جمعہ بھی ادا موجود نہیں، برا خصوصی دعا کنیں۔ مئے شمئے انشاءاللہ دعانی ضرورت ایں۔ اللہ پاک ہر شفاء کاملہ عاجل نصیب فرمائنات۔ چمدا چی وتی بیان اختتام کئیں۔ وما علينا إلا البلاغ وآخر دعوانا الحمد لله رب العالمين۔